عليه وسلم. پلاسٽڪ جا ٺهيل اهي ٻئي هٿ ٻئي هٿ ته ڀلا قائد سنڌ به عنقريب اسٽيج تي پهچا. ڇا ته خلق آئي آ. واھ غلام نبي تنهنجو جلسو اڄ بهلڪارن ڌڪ لاهي ڇڏيا. هاء چئي ٿو لولاڪ جنهن جي شان ۾. شاعر ٿو چئي مان سڄي دنيا تي نظر ڦيرائي آ پکي دين محمد جو شان پيا ٻڌائين. شڪل قمر آسمان ۾، جاتي آمريڪا جا ميزائل نه پهتا، لنڊن جا بم نه پهتا، سائنسدانن جي طاقت، خدا جو قسم ان چنڊ تي محمد جي شان جي طاقت پهچي چڪي آهي. محمد جو عاشق به اهو تبليغ ڪري ٿو سگهان. نعري تڪبير بيعت بيعت نعري تڪبير شان محمد مصطفيٰ شان الصحابه جمعيت علماء اسلام. شڪل قمر آسمان ۾، ڪشف الدجيٰ بجماله، پر اهڙو نه آهي جهان ۾. محمد جهڙو ڪائنات ۾ ڪونهي. ٻڌ، پر آهي انسان. جيڪو ٻالڪاڻين ۾ آهي نه اهو به پاڻي آهي. تنگواني شاخ جو پاڻي آهي. مڪي ۾ جيڪو آب زمزم آهي اهو به سڀئي نه ٿا ڳالهايو اهو به اهڙي ڀلي پاڻي کي پاڻي چئبو آهي. بس ڪر ملا ناسون اچي ويا آهن. چئو اهو کير آهي. بابا ڪيڏو ڀلو پر آهي ته پاڻي نه آهي. پر ان جهڙو پاڻي ڪائنات ۾ ڪونهي. پاڻين جو سردار. مسجد وارو به پٿر آ، روڊ وارو به پٿر آ، ڪعبي جي ڪنڊ ۾ جيڪو حجر اسود پيو آ، اهو به. ان کي پٿر ڇو ٿا چئو؟ چئو اهو هيرو آ. هي گاسلي ٿي ملي ٿي اها ڳالهه سمجهان. جو اهڙي ڀلي پٿر کي پٿر ٿو چئي، بس ڪر ته لفظ ۾ ٿي آهي. ڪيڏو به ڀلو آ پر آهي به پٿر. آهي ته سڀئي نه ٿا ڳالهايو. مان ڳالهه سمجهائڻ ٿو چاهيان توهان کي. آهي اسان جي مٽي رب هتئون کنئي آ. تڏهن پگهر ٿو اچي ته ڌپ. حضور جي مٽي آ جنت جي. پگهر پيو اچي ته خوشبو پئي اچي. هاڻي هاڻي اچو ته ڀٽائيء کان پڇان ڇو ته مان آيو ئي لطيف جي درگاهه تان آهيان. مان کي نه ٿا سڃاڻو ٿا. سيٺ ساڳو آ ڪي سنڌ مٽيل آ. توهان ڪارو جبو ڏٺو هن جي ليکي ڪربلا مان آيو آهي. ڀٽائي ڇا ٿو چئي؟ لطيف ٿو چئي جنهن مان جکرو پيدا ٿيو تنهن مٽيء ڪونهي ملهه. جنهن مان جکرو پيدا ٿيو، تنهن مٽيء ڪونهي ملهه، اهڙو گوهر گل پاڻ ڌڻي پيدا ڪيو. سيد جا چنڊ چوڏهين رات جا. تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي، توڙي حيلا ڪرين هزار، تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هجي. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان لنبو چوڙو سفر ڪري سائين غلام نبي صاحب جي دعوت تي هن سالانه اجتماع ۾ شرڪت جو موقعو مليو. الله کان دعا آهي الله سڀني جي حاضري کي قبول فرمائي. هيڏو وڏو مجمعو بک تي ويٺل آ، اهو ٻڌائي پيو ته هن علائقي جا ماڻهو محمد جا سچا عاشق آهن. ڇو ته شاهه صاحب ٿو چئي، اتي خوشبو گهور، جتي سوداگر سرها، اتي محمد جو ذڪر ڪر، جتي عاشق هجن، ديوانا هجن، پتنگ هجن، پروانا هجن، رات ڦٽي وڃي، باک ڦٽي وڃي، ڏينهن ڦٽي وڃي، پر محمد جا عاشق ويٺا هجن. محمد جو عاشق بيعت بيعت بيعت. متان سمجهو ته ڊاڪٽر جي صلاح تي ڪندو، جمعيت مايوس آ، جماعت مايوس آ، ديوبندي مايوس آهن، فتح الرحمان جا ڪارڪن مايوس آهن. نه، نه، او غلام نبيء جي جلسي ۾ اچڻ وارا، خدا جو قسم اسان رت جي آخري قطري تائين قرآن جي دشمنن سان جنگ جاري رکنداسين. ڪهڙا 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 مجاهد ڀئي. نعرہ تڪبير شان مصطفيٰ شان صحابه. ۽ اسان جا حڪمران چون ٿا 18 سالن کان پهريون ڪلمي تي به پابندي آهي. توهان جي پيء جو دين آهي. هي ته هماري سنڌ اسيمبليء بل منظور ڪيو. پر سلام آ ڀائو راشده کي هڪڙي اي پي سي ڪراچيء ۾ ڪئي. 28 ڊسمبر تي زرداريء جي گهر جو گهيراء پورا لک ماڻهو ان ڏينهن زرداري نوابشاهه اچڻو هو پر لڪي وڃي گهوٽڪي محرم ۾ ويهي رهيو. مولانا فضل الرحمان کي فون ڪئي ته پنهنجي ابابيلن کي چئو منهنجي گهر جو گهيراء ختم ڪن مان بل مان ڪلمي واري شق کي ختم ڪري ڇڏيان. يار ڀئي هٿ بلند ڪري ڀائو راشد کي سلام ڏيو. ڀئي هٿ ڀائي هٿ ڀائي هٿ. نعري تڪبير علامه راشد خالد محمود سومرو هٿ رکڻ ڀلا روزو رکي آيا آهيو ڇا ٻئي هٿ مٿي ڪيو نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام قائد ملت حضرت مولانا فضل الرحمان حضرت مولانا اسد الله حيدري. ڇو اسيمبليء اهو بل آندو خبر اٿو؟ هڪڙو به عالم ڪونهي اسيمبليء ۾. ٻڌ ٻڌ صوفي. نيڪ نمازي چڱا ڀلا تهجد چلو چار مهينا ٽين بٽڻ تي ڏاڙهيون اليڪشن جيتي ملا چڙهندا هونء ئي ڪونه ۽ چڙهيا ته. مان ڪرسيء جي ڳالهه ٿو ڪيان متان ٻيو ڪجهه سمجهو. سنڌي ٻولي اهڙي آهي ۽ خبردار هاڻي وارو اسان جو آهي. ڏاڏا ڇو نه ٿا چئو؟ فوج به سگنل ڏنو آهي ته 2018 ۾ وزيراعظم مولانا فضل الرحمان آهي. يار ڀئي هٿ ته بلند ڪريو ته ڀئي ڀئي. اسان جي حڪومت اهو به سمجهو ته نماز نه پڙهو. جيڪو طرح سان تهجد نه پڙهيو ته مون کي چئي ڏي. ابا ٿورو هي ٿيو ته مان هيڏي ٿيان هو هوڏي. ويهي رهو ويهي رهو ويهي رهو. بيٺل دوست بيٺلن کي پڄائين. جيڪي دوست بيٺا آهن مان ٽي ڳڻيندم پوء به ڪو بيٺل هوندو ته پوليس ڪارروائي ڪندي. هڪ. ٻه، اڍائي، پوڻا ٽي. مولوي وارا پٽ مون کي نمبر مان تو ڏهه چڪر چيو مان چپو آهيان تو پوڻا ٽي. ماڻهن کي گرم کي ڇو ٿو. شان مصطفيٰ شان صحابه. آمريڪا ڪيڏو مجمع آيو سڀ ويچارا بک تي پلاند تي تنهنجي دين کان اي ٻاجهارا الله اڄ اسان سڀني جو سوال اهو ٿي اعلان ڪر ته حافظ غلام نبي جي جلسي ۾ سخي صاحب خان جي ڳوٺ ۾ جيڪي به هٿڙا کڻي ويٺا آهن مان رب جو سڀني کي قرآن جي صدقي معاف ڪر. اسان جي ابي امان تي رحم فرما، ٻچن ٻارن تي رحم، پوڙهن جوانن تي رحم، اوڙي پاڙي تي رحم، جيڪو خير ٻالڪاڻين ڪيو آهي چانور چانور کي قبول فرما، گرهه گرهه کي جن به سائين غلام نبي سان تعاون ڪيو الله انهن جو ڏنو ٻنو، اسپتالن کان بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کان بچاء. قبائلي جهيڙن کان بچاء، فتني ۽ فساد کان بچاء، بار بار مڪي مديني جي زيارت، پشاور گاهه وارن کي ڪامياب فرما، دشمنن جي ارادن کي ناڪام فرما، جمعيت وارن جو بول بالا فرما، اي الله اسان کي دين سان دين وارن سان محبت فرما. سڀ ساٿي درود شريف پڙهو اللهم صل ڪما صليت علي ابراهيم مولا جيترو ٽيم دنيا ۾ راهن ڪلمي جي تنوار سان راهه جڏهن پاڻ ڏي گهرائين روڊ تي هجون اسپتال ۾ هجون جٿي به.